سلام كبرات تخاتاتلتي مدب جيبابو channel كما يقنيكم سملو طعنا ክትكون لي ناي لب دليتيو لو معلتم سخم زلو خار وتيو مالتي بحطهم جمر وينا مدبنا اب هيوتكم زي تصبخم وهياب توهيبكم يفلدو دما بتعم الدس إلكم اتزجاز أواجا زي كنس اتي كابلب وحاسيبو هياب سلازهبكم مالتي إذا هياب مقبل التبل ساد سيتي قوانقوا ناي فقريات خون زلا كابتن حمشت قوانقواتات ناي فقري بدكتور غاري تشابمان مالتيو أبهلنا هياب مو هاب كابتي كبور لمدنايو نابنت سب كبتصح كلو بون شكور أرق يحيزو كبتصح كلو اتتصبق لمدناي زرقي مالتيو نحاده سب دما ترجم زلو هياب مقبل زيادة استفقر خويني يسمعو مالتيو هياب كبهال كلو يفعلالي بعبيتو خون يخيل بحبرو بواقو بعينتو مالتيو نتغند فقراو قانقو هيابات مقبال زخونه والكسب واقا نايت هياب زبزح غزي اقدا سنت يبلون جن حدا غزي اتسب مليون عامد زئتن تخوينو جن كاناي قرش اندحر كهب جميرو نبعلت بيتو وي دما كتهب جميره حتى خفطر الكازلو تغلو عبي مالتيو حنت زانتا خزنت ولكم كلت حدشت مرعت هيلن انت مسكنن مالتيو ناب طمقت كبصحونا تدالو خلو هيلن صغرانا تعراريت تمي انت اينا حيزنا خنبصح انا الشكر حيزنا نخيد شكر كبير انت سعيران الله انا دما خلت حيزه مصي لخو قاب عداغا حنت نعم حنت دما انا تمي دما تقبل ابيلو شكر نطمقت اتتاي وريدكي كبل ملسه هيلن دما زربو كي ودا خلو انتاي كوين شكر بزحات قلعت لهم شكر سيت امم بر كاو زخبر كوازي يلا دما ساعات اخيلنا لو خلق كاين عدك دما بمبال ملساتلو تمي دما انا غمسه بيتي شكر تشكيمه اكيدني ارق حزناينا نقيد كبل ملسلا هيلن دما انتاي ناي سبيتي ناي سبا يالو شكر مخانو مسرايو كحكوس يم أنا سبالي شكوري حزني بعلقت حزيا قبل ملسلا تمسجن أبزا زانتان ريو نجر انتهاليو هيلن نتوم جزا كتأمم زغيل كتحسب كلا تمي دماناي جزا رسو خبرتي يزحسب زلو هي بجن كابلب بزمان جوان نتسب دما باهي بلو يخون إلكا تجمتو نجر واقاب زي يقدس يتزبالت أمالتيو اتي أقداس نجر سد حرته هي بزلو ترجمي مالتيو قبل بي حاسبكا بأخاي قدسي دليتاتك أقوات إيريو ألهو زبل ملأخت تحلف هياب تخوينو كاوز عبيلن مالتيو ني حادة سب قانقوا فقر هيابات مقبال كخون كلو بزعبا فقرها نيشتو أكالاو مزك حاخري هياب مستهبو زيادة استفقر خوينو كسمو يخيل مالتيو نقابلنت أبهلنا مرعو تغمرعو خلو بزح ملو وقتنا هيابات ألو ورقينتا مرعات قزمن ولدي يخون مرعوتي قلبيت ناي قال كيدان اتناي فقر قانقو زخونه سب نتا كاتب ناي قال كيدان مسكر ناي كيدانوم زخونت كاب ايدو ماي فليوانيم دما بتقداسنت حزوا بنصارو دما تهياب ناي فقر قانقو زي كونه سب بزو حي قداسن معناتيو كالوت ناي فقر هيابات دما قلل بزمله بقدي نتخال ايكا اتزفتو مغب سريحكا تبو خلخا هيابين وعلوزي وي دما نيشتي كارد صحيفكا نسخي فتوي فتوتي صبقتي نبر الليسكا زبلو نعشتو قالا زحزه كارد وي صغريدا غزي كمهاب زخونه تسبوي حغوسي تبلو نشتي هياب مالتيو نايكلتي خاص الفوتو برينت غير كمهاب ابزعد دما فوتو برينت تقبر بطعم حسوري سلازي از نجر زتسب بزتفقره خوين سمع كم توسخخا حج نريو غزا رسها كم هياب مهاب نتبصايكا مالتيو أجاكم نتسبب كندو هيوتكم هاويكم كن زبل زلخو استاس مدهاني ألم ترهي زخيلة نقابلنت جن كرداكمي أبزا مصحف تلتسب حدار نيروم توماس النازريت نبلوم دحاني غزيو نازريت كتحرس كلا توماس ملوك معلت مساوعيلو حرس مسبلت جن دحر 10 دقيق نابع رختو بمخات كعسو هتصاوتا مسيو مالتيو أبكال أقاد أمد ما أدي النازريت أبتق أبارو لزنابرت قبري ودي مسبلة كعسو خصاتنا بعرخت بمخاد أمسيو مالتيو نازريت كابز تبقيسا أيفكرنن يزبل مدام دبتا بزيحة دما كاباين العلي كعسو نعرختون يزفتو كتب الجميرة مالتيو
ስለዚህ ዝምስ በለት ድማ ናብ ክመኽሮምን ክሕግዞምን ዝኽእል በዓል ሞያ ከይዶም ክልቲኦም ማለት እዩ ሕጅት በዓል ሞያ ሕቶ ክሓቶም ጀሚሩ ሕጅ እንታይ ልዋን ናዝሬት እንታይ ኮንኪ ኢኺ ኣይፍቅረንን ትብል ዘለኺ ናዝሬት ካባይ ንላዕሊ ኩዕሶይ ዘፍቅር ምስ ሓረስኩ ኣጅኹ ሰበይተይ ማዓረይ እናበለ ምሳይ ኮይኑ ኣይደገፈንን ኣይሓብሓበንን ገዲፍን ኸይዱ ከምኡ ድማ ኣደይ ምስ ሞተት ቶማስ ድማ ብግዲኡ ኣመንጎ ብምእታው ዝኾነ መግለፂ ክህብ ጀሚሩ ኣብቲ ዝሓረሰትሉ ምስ ኣኽልተ መዓልቲ ኣብ ሆስፒታል ደሓን ጥራይ ሰበይተይ ትኾነለይ እናበልኩ ስጋዕ ትሓርስ ምስ ኣቐኒ ምስ ሓረሰት ግን ኣነ እውን ክዕርፍ ንዕሩኽተይ ከበስሮምን ከም ዝሓረሰት ናብ ኩዕሶ ኸይደ ኣብቲ ሓዘን ድማ ካብ ስራሕ ዕረፍቲ ወሲደ ሰሙን ሙሉእ ንኣደይ ዘነበሽ ኣለይ መለይ ክብለን ቀኒ ምስ ሞተት ግን ዝምለስ ነገር ስለ ዘይነበረ ናብ ዕሩኽተይ ከይደ ንእሽተይ ክዕርፍን ክዛናጋዕን ጀሚረ ንዓይ እውን ተሓዘን ስለ ዝኸበደኒ እዛ ዛንታ ምናልባት ምስ ናይ ሓበሻ ሕብረተሰብ ዘይትኸይድ ክትከውን ትኽእል እያ እንድዒ ኣብ ሕርስ እምበር ኣብ ሓዘን በዓልቲ ቤቱ ገዲፉ ዝኸይድ ሰብ ኣይህሉን ኢለ እየ ዝግምት ማለት እዩ ናዝሬት ትደልዮ ዝነበረት ህያብ ናይ በዓል ቤታ ኣብ ጎና ምህላው እዩ ነይሩ ኣብቲ ግዜ ፀገማ ኣለኹልኪ ሓላለይ እናበለ ክድግፈያ ትደሊ ነይራ ማለት እዩ ኣብ ባህልና እውን ከምኡ ድብል ምስል ኣሎ ፈታዊኻን ፀላኢኻን ከተለልስ ውራይ ግበር ይብሉ ስለዚ ድማ ሰብ ኣብቲ ዝደልየካ ግዜ ኣብ ጎኑ እንተኾይንካ ገዛእ ርእስኻ ትህቦ ህያብ ማለት እዚ እዩ ማለት እዩ ከመይ ጌርና እዚ ቋንቋ ናይ ፍቕሪ ኣብ ግብሪ ነውዕሎ ቋንቋ ፍቕሪ መጻምድና ህያባት ምቕባል እንተኾይኑ መጀመርታ ህያባት ኣብ በዓላትን ኣውደ ዓመታትን እንተኾይና ንህብ ንበዓላትን ኣውደ ዓመትን ኣይንጸበ ኣብ ዝኾነ መዓልቲ ንኣሹ ነገራት ብምሃብ ነገርሞም ትርጉም ዘለዎ ዕለታት ዘክር ንኣብነት ኣብ ዕለል ተርደድ ድዩ ናይ መርዓ ዕለት ድዩ ካልእ ኣገደስቲ ዝኾኑ ዕለታት ከዓ ምሕሳብ ማለት እዩ ኣብቲ ላዕልታ ኢለ ነይረ ነዞም ዕለታት እዚኦም ኣይንጸበ ኣብ መዓልታዊ ንእሽተይ ንግሆ ስራሕ እንዳኸድካ ንእሽተይ ወረቐት ጽሒፍካ እውን ሰላም ሙዓልለይ ጽብቕተይ ኢልካ ትኸይድካ ወይ ንሳ እውን ክትመጽእ ከለኻ ካብ ስራሕ ንዓኻ ደስ ድብል ነገር ጌራ ብምጽናሕ ህያብ ክትወሃብ ትኽእል ኢኻ ማለት እዩ ግድን ኣውደ ዓመት ወይ በርዝደይ ወይ ኣኒቨርሳሪ ገለ ምጽባይ ኣይድልን ንዑ ከም ተወሳኺ ኢኻ ትሪኦ ነቲ ኣብ ዓመት ኣብ ወርሒ ገለ ዝመጽእ ዕለታት ማለት እዩ ህያባትካ ካብ ልቢ ዝመንጨ ወግበሮም ናይ ዝኸበረ ይኮነን ብምስትውዓል ምሃብ እቲ ካልኣይና እንታይ ይፈቱ ብምፍላጥ ማለት እዩ ስለምንታይ እዚ ቋንቋ ናይ ፍቕሪ ኣገዳሲ ህያባት ኣገደስቲ ምልክት መግለፂታት ናይ ፍቕሪ ስለ ዝኾነ ማለት እዩ ብዓብኡ ፍቕሪ ህያብ እዩ ንሰብሲ ገዛእ ርእስኻ ትቦልኻ ስውን ከምኡ ገዛእ ርእሱ ህበካ ኣሎ መናብርትኻ ክኸውን ስለዚ ትዛዕበየ ህያብ ኢኻ ተዋሂብካ ደለኻ ከምኡ ከዓ ንኣሹ ነገራት ክትህብ ከለኻ ምልክት ናይ ፍቕርኻ ማለት እዩ ብፍላይ ከዓ እቲ ሰብ ናይ ፍቕሪ ቋንቋ ህያባት ምቕባል እንተኾይኑ ማለት እዩ ሓደ ሰብ ንእሽተይ ነገር ሂብካያ ብጣዕሚ እንተተሓጊሱ ምናልባት ህያባት ምቕባል ቋንቋ ፍቕሪ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ዘኻኸሪ ዝኣክል ኣብታ ናይ መጀመርታ ቪድዮ ሰናይ ብዝኾነ ዘረባን ናእዳን ንብጻይና ፍቕርና ምግላጽ ርኢና ነርና ኣብታ ካልአይቲ ቪድዮና ድማ ክቡር ግዜኻ ብምሃብ ፍቕርኻ ምግላጽ ሎሚ ድማ ህያብ ብምውሃብ ዝብል ኣብታ ትመጽእ ደላ ቪድዮ ድማ ኣክት ኦፍ ሰርቪስ ይብላ ብእንግሊሽ ብትግርኛ ድማ ብግብሪ ፍቕርኻ ምርኣያ ክትከውን ስጋዕ ዝመጽእ ዘሎ ቪድዮና ብሰላም ቀኒዩ ሼር ሳብስክራይብ ኣይትሕመቑ ሰናይ ቅነ